هموطن. امیدوارم که خوب صحت سلامت و سربلند هم باشیم. تشکر به هر یک هموطنی که دستگیری میکنه و فدر رود میکنه. بگیم که همون لایک دیزلایک خودش دریغ نمیداره. از همه تشکر. خب امروزه بازم پیغام و صحبت ما در همون مسئله دلیری امام علی می روه. که 5 ساعت دلیر امام علی را یعنی با راه فند برده و بگیم که تأخیر کرده، دشنام کرده، زده و هر کاری که روا دیدن کردن. اصلا در این تاجیکستان یک ژورنالیست از درد ملت گپ زده نتونه. فقط در داخل تلویزیون 3.5 ساعت نام امام علی رحمانه باید اساسگزار و صلح و وحدت، پیشوا و قهرمان ملت، از یک ببخشین از یک گو سر ساختن، از یک گو شاه ساختن. این چی دولت داری است؟ من میخوام همین را فهمم. امام علی رحمان و دیگر حکومت دارو، این چی دولت داری است که یک انسان حقی گپ زدن نداشته باشه در وطن، یک انسان دردی کسی گفتن حق نداشته باشه؟ اصلا این چی وطن است؟ شما چی ساخته ایستاده و چی ساختنی دل شیشه؟ من میدونم، میفهمم همچون انسان که پروگرام سیاسی نداره. شما پروگرام آینده سازی، دولت سازی، این پروگرام را شما نداره. نیست دیگری پروگرام. اگر که پروگرام می بود شاید که شما یکم پروگرام می ساختید. برای نمی هوشی مردم گرفتن، فقط خونه چپا میکنین، ولایت ها را میزنین، جوان ها را میکشین، زندان میکنین، ترما میکنین. این همی پروگرام شده است برای شما را. فقط هوشی مردم این طرف و طرف، این طرف و طرف گرفتن. برای شما دیگر ما پروگرام ندیده ایستادم. برای چی؟ برای اینکه قطعی شما دیگر یگان دولت همکاری نکرده ایستاده است. هیچ که برای شما کو، برای که یک دولت قطعی شما همکاری کنه، یک تجارت، یک انسان بیاید در او وطن یک چی بسازه، برای او گارانتی در کار است. گارانتی باید که گارانتی باشه که همین انسان امانتش، کارش، یعنی یگان انسان دخالت کردن نمیتونه. شما دیگر یک دیگری تون در گارانتی نداری. برای چی؟ برای که این طرف بچت، این طرف دامادت، این طرف دخترت، این طرف عمت، این طرف جیانت. همین روز همین چی پدیلیت کرده گیم در همین فیسبوک. این مار همون بدروی بر گوش که بچه بسیار یک گپی خوب گپ زدگی است. همون جنایتکار رفیق قاضی بدگی است. قاضی باید حکم شبر را معنای گپ شمی است. میبینه که دوستش جنایتکار است. دوستش قاضی استعفا میته، میبروه میره و کارشجاش درزش همه نویسه، میگه ما همین روز دیگه قاضی نیستم، تمام بگیرین دیگه کسی پوست دیگه کسی را جذاب تا، برای که خدی ایما جزاش داده نمیتونه. باز امام علی همو قاضی شدگی نه جزا داده تا نیستستی اولاداتا،
نه استیفا دادستی که یک کس او را جزا بده. میفهمی میره؟ نه استیفا داده استودی که یک کس بیای و اما اولادای تریا بر جزا بده. امامای رحمان عاقبتت گارنی ترپ میشوه. من گارانتیت میدم. نمیدونم شاید خودت نبینی، لیکن این کاری که کردی کو پرابلم را در اولادات کردی گذاشته رفتی. اینمی کاری که دستگید نمیدونم که چی میگذره دیگر دلشی در اولادای تو ای کدام میاسر کو میگذرن و ایتا گفتی هم گپو دلشی ملت رشد میکنه، خلق دیگر رو ما رشد نمیکنه. خلق تصمیم میگیره که چی خیل رفتار کنه با ای اولادای تو. نمیدونم کی ترا اپراولیت کرده ایستاده است یا کی نه میلیسایی که هستن نمو انسانایی که کی را فرمان داده ایستاده است و کاری که اینو کرده ایستادن میدونن که فردا یا جواب میتن به این کارشون. فردای میلیسایی که همین کارا کرده ایستادن جواب میتن، اینا به جواب نمیمونن. کنکرت نه جواب میتن. پاجیزن جواب میتن. برای کینو حیات میلیون تاجیکستانی را سوزوندن. حیات میلیون تاجیکستانی را سوزوندن. یک ژورنالیست از حقیقت گپ میزنه. چی پرابلم است همین؟ حل کنه پرابلم را. میرقصن روز کون میجنبونه در میدان، مردم میارن میرقصونن. مردم مشکلی داره میگه نداره هیچکه. تو که شما پینهان میکنه مشکلی مردم ها قنچق بدگی تو معلوم است رفتن و مردم آورده ترسانده از بالای دلیر اموالی اوجه شکایت نویسانده گرفتگی است. یعنی ای بالای یک ژورنالیست دلیر اموالی گفت خسته شدم. واقعا هم از یک طرف نگاه کنی یک انسان ای پشت 10 میلیون مشکلی 10 میلیون گپ میزنه، لیکن 10 میلیون در سر یک از مشکلی بزنه کو گپ زدن نمیتونه. پرابلم را میدونی چی خشیده ایستاده است؟ 10 میلیون مشکلی را تاجیکستان یک دلیر امام علی رفته خانه به خانه کوچه به کوچه نوار گرفته میگه این مشکلی است حکومت دار حل که حکومت دار حل کرده نمیتونه، زورش نمیرسه. مشکلی را میارن در سر امام علی میکنن. 10 میلیون خاموش میسته برای که میترسن. میگن چیکار میکنی؟ خیلی دیدی ای بی خودش شید برامد گپ زد. دیدی ای بی خودش شید برامد گپ زد. امام علی من خیلی نگاه میکنم از با همین دین اسلام کو خیلی برابر کردگی است. همین دین اسلام همین میمه که گپ زد کافری میزنند میکشند. اگر در دولت مسلمان باش کپت دود کردگی، اگر میمه که امام علی را گپ زد کو تو جه خوینی اوجه تو گفتی هم گپو ملت خوینی ملت میشه میرای این گفتی هم گپو در تاجیکستان باشی میزنند میکشند. حمله ارگانیزوات میکنن میزنن تو اینا زوی را چند بار زدن ولی یکی دلیل حمله کردن اونجا ولی با فکر میرم میکنن این پریموس هر ادامه شوه. خوین میلاد گفته آدم اومده ارماتور خطی زده کشته رفتنش ممکنه و او را نمیوان در روزی روشن میزنه او را نمیوان. یکی هم حکیمه در جا زندگی میکنه در خریطه تاجیکستان اونجا نیست او را میوان ولی گپ نزده است. میوان میگه چی به جیانت گپ زیسته بگو جیان تا خواب کنم. در لبوی شاخ کناشونه کشیدن که من خواب کنم. در لبوی شاخچه یافتن کنشونه کشیدن که من خواب کنم. کی بدو خیشی من در زندگیم بعضی هاش دیدگی نیستم. بعضی هاش من را نمیشناسم. ای پیشم بروی نمیشناسم.
аксараш баъзиёш не аксараш ай пеш мебурӯя намешносанд мара шояд акинами интернетда дида шинохтагиян ай пеш мебурӯя намешносам шуд кия чихелиян ӯ ранг намудаш ҳамая мора ёфте мушкилиро ҳал кардан дар корай далера задан қатӣ далера маҳкам кардан қатӣ далера дашном кардан қатӣ мушкилӣ ҳал намешава гусала сифатон гово миллиона надизден дубай рафта одихон кунед мушкили миллат ҳал кунед замин намешава зиндагӣ карданда biror hujjatcha garantcha biyor chiba nameshava uja zamin chi problema dora u zamin zindagida nameshava xo'p ay diga jo zamin bite gasp kardan emomali ham gasp kardaga hukumat hechchi namekuna так что значит ham hamon tojikistoniyem и odat hastai gasp karda giriftan pas digine zamin bite айудаш буброени мардума бовар ки туф дар рӯи наму мардуме ки дар амнияти амиву дар дигар ҷо кор мекунану баймет иди танга пул ку миян хонаи тоҷик даву намедонам тоҷики хича мебарад тоҷикистониро ҳамватанша мебарад дар уҷа барои шикам барои як лиғмаи нон мебарад онамра ку латкуб мекунад туф дар рӯи ту инора баландтарин ҷазора додан дар кораси хеле паст не баландтарин ҷазора то ки дарс шава ба ин миллата ба мардума дарс шава ки о ашибка накун хатогӣ накун қадамта нигоҳ кадамо аз чорчӯбаи қонун берун набиро кӯшиш кун о миллата эҳтиром кун мардума эҳтиром кун набоша ку баъд ҳоли инаи прокурорию эмомалӣ мешава прокурори суди эмомалӣ президенти эмомалӣ ҳолат унамо ҳол мешава агар хоҳӣ ки унамо ҳол шидан пас намо ҳар коре ки мефорад кадам бигир бояд ку охирон модел ҷазо додан дар кор аст ман агар дар дасти ман бизана ҳукумат ку охирон модели ҷазое ки ҳоли таърих дидагӣ нест ин ҷазора ку ман дарё метавам қапидагим ҳар яташа ҷиноят кардагира майдатарин ҷиноят кардагира ку калонтарин ҷазора метавам барое ки то ки ҳар як инсоне ки сари вазифа меояд ҳар як инсонеро таъин мекунӣ ку ӯ бояд бидона ки қати миллат кор мекунад набояд ҳаққи миллата таҷовуз кунад чӣ ба ӯ журналиста рӯзи дуруд асосгузор сулҳу ваҳдат пешвои миллат чӣ ба ӯра якта намебарен аз опитед чӣ ба ӯра ҷанг намекунед чӣ ба ӯра намезанад дар пешу то генералота чорқат мезанӣ барое ки ӯ рӯзи дуруз ку замонаш дар куни эмомалӣ задагӣ лесидеста шумо воқеан хоини миллатед воқеан хиёнат карден дар ин миллат шумо фақат дар ин миллат ку проблема эҷод кардем айби миллат ҳам аст ки хомӯшанд ҳар як тоҷикистонӣ дар ин ҳами проблемае ки эмомалӣ сараш доварда истодааст агар эмомалӣ як гуноҳ дошта боша хомӯшбудагӣ хаб кардагӣ ҳамин миллат худаш 10 гуноҳ дорад ҳамин миллат 10 гуноҳ дорад ки эмомалӣ ҳамин кора карда истодааст барое ки хомӯш аст як дона гирга дар дарини як оғил бидозед 100 та қасоба дар дасташ корча битед бугӯ бидро ҳамин гирга бикаш 100 қасоб намедроя не ки 1000 гӯсфанд агар дар дуруни як оғил боша як дона қасоба бугӯ ки як гӯсфанда бикаш ку остиноша боло када бо фишток кашида гуфти ҳамун гапо бе ягон корча бе ягон чи диромада бировардан ҳамун гӯсфанда ку мекиша барои чӣ барои медона ки гӯсфанд намегазаш
گوسفند حملش نمیکنه. گوسفند خیچه حمایه نمیکنه، میدونه حمله نه، برای میدونه که گوسفند خیچه حمایه نمیکنه. پرابلم اصلی همی است. پس فرقیت ما از گرگ یعنی مانند به گوسفند این همی است که ما خودمون حمایه نمیکنیم، حمایه میترسیم، یک دیگر حمایه نمیکنیم. شکل است، حرامترین حیوان درون جنگل این شکل است. اگر یک شکل یک حیوان دیگه، یک شیر دیگه اگر حمله کنه کو دیگر شکل ها دویده اومده در بار نمو شکل میستن. پسترین شکل است. نمیدونم دیگر ما چی دا مانندیم. ما هم گوسفند دا مانندیم، خودمون حمایه نمیکنیم، در بر یک دیگری ما نمیستیم. ای بینمون یا تمون ای پوچش میقپا میبرن میکشن کو یا با میگیم خلاص هم قطعی بر رفت دیگه، یا با میگیم بر رفت ورکه. برای همون اووری نمیکشن، اووری نخونه تا چپا میکنن. لوبای کورا در حقت کو اووری نمیکنن. دخترش هم در وظیفه اووری نمیمونه، بچهش هم در دو وظیفه. یکی ابورا رستم گفتم یک کنی رستم در دو استال سرازا میشنونش میگه بشینش تیکه هم اسد فویزه یکم پرابلم نداره. آزادش هم دیگرش هم همین هر کاری که فوریده کرده استوده است. برای میدونیم برای چی؟ برای که ما ملت پریداتیلیم. اول میگم که تاری نگوه، ما توجیکای تاری نستمه. کامنتاری را پر میکنین. پریداتیلیم. خد فروشیم، میدونی خد فروشیم. لبوی کس ده تنگه بتا کو یک دیگری مونا میفروشیم. دروغگوییم، مشنیکیم، افیریستیم، همه کارا میکنیم لیش با نامروز شکم منصر باشه. این عیبی خودمونه. نمیدی برای نمی ما یک قدم پیش نمیریم، برای نمی هزار سالو میشود کدامی که تو نیست دتا ماشینی که دیگر پول بتاو، دتا آدم کشی دیگر پول بتاو توجیک بکشه، کدام تو نیست. او در سری ما چی شد؟ حکمران شد. سپاکوینا با حضور حکمران بود. وقتا لبوی انسان در جای امام علی میبود همین خیلی میشید. این همی حوزی ریاض کو همین میشید. حوزی بعد امام علی هم اگر لبویش بیویا همین خیلی میشود. این همین خیلی میشود. گفتم بابیم که همین فلانیش میره و ای وظیفه. فهمیدی؟ خیچم برای کوی تا جورای خیچم میمونه. میگه تو 20 جورا مرا سراکم بکشتی. نوبتی تای میگه جبید. ایش برای کو میگه ای آدمی موای میگه پارتی ما بر بیا بیست اینجا. دیگه پارتی نیا در اینجا. اینجا ای پارتی موای بیست. برای همو برای چی این کارا میکنم؟ برای کی ما پزولیت میکنیم. ما ویبر نداریم. فهمیدی؟ ما انتخاب نداریم. اگر که حق انتخاب هم بتن کو ما انتخاب کردن نمیتونیم. پرابلم داری است. برای چی؟ برای که ما مفکورمون درست کار نمیکنیم. برای چی الفابتی ما را اوروس از بین برد؟ اول لاتینیش کرد، بعد با گفت که بس که لاتین نمیشه با یورم حرف روسی را در کنش حلقه میزنیم جه میگیم، حرف خیر را در کنش حلقه میزنیم هی میگیم، توجیکو دا میتیم هی گفته رفتن میگیرن. میدونین برای چی؟ برای که هر چیزی که بزرگانی ما نوشتگی بود که امروز ما فخر میکنیم کو یه حرف فارسی بود. اگر ما فارسی را بلد میخوندیم نمی افغان ببینید چقدر با غیرت در حیاتش استوار است حداقل اگر که ما میدونستیم. بعد
ما را لاتینی کردن. بعد از لاتینی میدونی چی گفتن؟ گفتن بس این لاتینی شوه، امریکا لاتینی، اروپا همه لاتینی، او طرف لاتینی. بعد یا لاتینی را خونده بتونن کو یکی مالشی یگون اپوزیسیاش چی شوه پالنی اینفورماسیا را با لاتینی بتن یا با لاتینی میخونن اوجه ایما میگذارن اومنی میشون. بعد گفتن بیا روسیش کنیم. این بای حرفی که ما دادگیم بای نه تاریخ نوشته شدگی از با تاجیکا هیچی، فقط سرود نوشته شدگی از اوچا جانم اوچا ایران بو نو نوشتیدن ما غریب می اوچا اوچا جانم اوچا در خنکی می اوچا بای نمی نولش میکنن. این حرفای زورای گفت بیا همه حرفا رو هم تیمه شد. بعد گرفتن همه حرفا چی با ستالین بلا گروزین حرف شایواز نکرد، چی با ارمیان حرف شایواز نکردن. سوال برای شما، برای که هر دیو خریستیان بودن نمیدی اوش کو گروزین ایخدش بود ستالینا ایش افتی همو گپو لینین ستالینا نیش چی با ازبک حالیش کردن، ترکمان حالیش کردن، قازق حالیش کردن، قرغیز حالیش کردن، آذربایجان حالیش کردن، همه را حالیش کردن حرفوشا همه را. برای که خونده نتونی تاریخی خطه، وقتی که تو خونده نتونستی دیگه تی چی را نمیفهمی. نمیدی ترا توپوی کرد پروستا تاریخ در گوش مداخت که فلانی زورای ایش زورای نیوش زورای اینای گاره اینای کوی اینای زورای. نمیدی مخدوم اونا فروخته اومده استیم دیگه هیچ که از ما را فروختگی نیست. مالی گندای رو ملچه میگیری گیریه میکنی پس بخیزی داشت چی گیریه میکنی؟ چی گیریه میکنی؟ چی جای گیریه هم نولا داره بخیزی داشت بگو جا بیا ها بچه بنولش کار بود نمیشه و بزوره بنولش بود نمیشه و برای که یه بار پرجداد میکنی دیم بار نصیحتش میکنی سیم بار ایز نصیحتش میکنی تمام. عیبی خودتونه هموطنه عیب امام علی نیست که شما را ظلم کردسته، عیبی شما است که شما این ظلم کو قبول کردستین. میفهمی؟ عیبی آدمی نیست که با تو ظلم میکنه، عیبی تو است که تو را قبول کردستی ششتستی تحمل کردستی او کدن میگیره. برای همون باید تحمل نکرد تو بخی. میرای در پیش رادیوی آزادی میرای ما باند گرفتم خدمت دور کشیدنی بودم چی وقت دور میکشی چی با سوال داد یا مرده کپ کلون که جو تخت دور میکشی چی نولش میکنی بخی ببرو بگو جا بیا نیخرین است به کی تخداد تره بود کنین تره بود. وقتی که شما حقیقتون رو طلب نمیکنین من در جای امامای را دیگه گناهگار حساب نمیکنم. من ریال نه امامای را دیگه گناهگار دیگه در این سیتواسیون من امامای را گناهگار کردن ده حق ندارم. میدونی ریال نه نسامم دیلی نخیل همین ریال نه فکر کنی کو همه میدونه که همین ظلم کردیسته نه که همه خاموشه. چی با ما ظلمگر دیگه گناهگار بگیم؟ گناهگار خلقه خاموشه. ایره قبول کنین ایره ریال نه قبول کنین. بیاین ما سیاست بآموزیم بیاین ما درست قدم مونیم بیاین دیگه نمیشه که گناه را ببینین. هر یک انسانی که وقتی که خیچه گناهگار احساس نمیکنه کو و بدونین که او انسان هیچ وقت اصلاح خودش ده نمیشه. اون وقتی که او انسان اون وقتی که خیچه اصلاح کردن میگیره کو میگه ما اصلاح کنم او وقتی که گناه خیچه اساس نواد میکنه. میدونی نمیدونی
تو анаму вақта одам хича гунаҳгор эҳсос карда наметавонад, эслоҳ намекунад. То агар ту хатокор набинӣ, агар ку тура ислоҳ карда наметавонӣ. барои ура ислоҳ кардан ту бояд хатогии хита бибинӣ. шумо хатогии хитона намебинед. ҳамаи гуноҳро, ҳамаи хатогиро дар калаи Имом Алӣ задестем ку хитона бегуноҳ карда шитагин. мо айб надорем, Имом Алӣ моро заде, мо айб надорем, мо айб надорем. бибинед дар ринг ду одам биромадагие бояд бизананд якдигара. ая ташбиҳ шинав бига ки мо айб надорем, мара зад, бароям чемпион шид. айби вай ки мара зад, ма гуноҳ надорам. мешава ҳамчари? Не, майдонай, ҳаёт муборизаай. фаҳмидем? то намера накунем ку шумо ягон тута як гадда намешавад. баъзе не қари шамонда дар Москва хитона рэкет мегирен, дар Тоҷикистон медроен, гуфти ҳам гапо решотон трошидагӣ, ҳам культурна раҳ мегардем ки қанатотон фуромадагӣ, ки хака гуфти ҳам гапо хаймо шукронаи ватан мекунем ки дар ҳами ватан таваллуд шидеми замини мо аста ки мо дар инҷа шукрона мекунем ака. ва Россия омаден, то-то говорит, давай ҷабши братчика, ту медони ки ту ошибка кардисти. ҳалача ошибка дар ватанай, дар инҷа не. биё бирем ин ошибкаро ҳал кунем. мефаҳмӣ намира? барои ҳамин ман дига азизи бад, аз ҳамин рӯз бад ҳар ҳолат мешавад мегӯм ки миллат гунаҳгор аст. миллат таҳаммул кардиста. миллат таҳаммул дорад. айби хичай. Имом Алӣ корша кардиста. яъне вазифаи Имом Алӣ таҷовуз кардан, дуздидан, хӯрдан, зӯрӣ кардан, залм кардан. медонӣ намира? вазифаи шумо ҳимоя кардан. вақте ки шумо хитона ҳимоя намекунед, шумо хитон гунаҳгоред. худо нигаҳбон ту саломат сарбаланд бошед. ина монда саҳар рӯз шид. ина на ома хонамо истам бидурам дирка чучалла кунам. баъд иншоалло пага суҳбат мекунем. фикр назартон зери коммент ва бигем ки ташаккур барои подпискатон, кадомед ки подписка кардагӣ бошед ва кадомед ки гуфти ҳам гапо шикамдард бошед, хеле подписка накардед. шикамдардтон соз шава, бояд подписка мекунед.